ڪري سانگ ٿا کان، منهنجو بت بلوچي ريس راڌو ٿا کان، اي ڪنان تو ۾ دانهن کڻي آيو ٿا. دانهن کڻي؟ وري اها ڇوري ڪڇمي ڀڄي وئي ڇا؟ هان، آهيو ڪهڙي قسم جا ڙي توهان جو ڇوري کي به نٿا سنڀاري سگهو. اڙي لڇ، رئيس اهي رنن وارا فيصلا ناهي ڪندو. ها، وڃي ٻيو ڪو در ڏسو بابا، هلو هلو. اهڪ ريسرا ڀوتا خان، پهريان منهنجي ڳالهه ته ٻڌندا هجو ته مان چوڻ ڇا چاهيندو هجان، وڙهندا هجو پاڻ ۾. اڙي مون کي خبر آ، مان ڪو انڌو ناهيان، توکي جڏهن چيم نه ڙي ته ان رنن جي مسئلي کان مان کي پري رکو. اڙي آئي ڳالهه سمجهه ۾ يا اڃا ڪتي واري ضد ڪندين ها؟ هاڻي اها به ڪا فضيلت آ جو ڇوري روز روز توهان جي گهر مان ڀڄي وڃي ها؟ ۽ وري رئيس ويچارو روز ان نڀاڳي وڃي ڳولي ها؟ اهڪ رسرا ڀوتا خان اسان جو منهن ڪارو نه ٿيو هجي اسان جي ڇوري نه ڀڳي هجي ٻڌندو ته هجي ٻئي هڪ جهڙا هجو. اک اسان جي سوري نه ڀڳي هجي. اک مان چاچي ميوي جي توکي دانهن ڏيندو هجان، ٻڌندو ته هج نه. ها ميوي جي دانهن، ها ته پوء ٺيڪ آ نه، مردن جي ڳالهه ڪر نه جاٿي مزو به اچي. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ، ميوو ڀلا توکي تنگ ٿو ڪري ڇا ته پنهنجون ٻانهون ڄنگهون ڀڃي پني مون کي کاراء، ها؟ اک ميرل، پنهنجو تون وات بند ڪندو هج، تون چمچو هجين ڇا وڏيري جو؟ اهڪ رس وڏا، اهڪ مان توکي پيرين پوندو هجان، اهڪ جيڪو منهنجو چاچو ميوو هجي نه پيء برابر هجي، مون کي گهر به نه ڇڏيندو هجي، اهڪ مان ڌڪا کائيندو هجان ٻاهر. اڙي هيڏي، لازمي تو ڪا نه ڪا حرڪت ڪئي هوندي نه، تڏهن ته توکي گهر اچڻ نٿو ڏي. اڙي هيڏي لڇو، پڪ غريب ميوي جي گودڙيء مان پئسا چوري ڪري وڃي جوا ۾ هارايا هوندئي، ائين نه؟ ها؟ پر سائين ڪجهه نه ڪجهه ته ضرور ڪيو هوندئي ها. اهڪ نا نا ڪهڙي ڪا به ڳالهه نه هجي. اهڪ منهنجو چوڻ هجي، چاچي ميوي کي ٿورو سمجهائيندا هجو. ٺيڪ آ ٺيڪ آ، مان چوان ٿو ميوي کي تون پريشان نه ٿيء. اهوس وري مان توکي پيرين پوندو هجان. اهڪ ڪرسري ۾ منهنجو ڇا هجي، منهنجي جان هجي. اهڪ چاچو ڏاڍ ڪيون ويٺو هجي، مون کي ڪرسري وٺي ڏيندو. اڙي ها چيم نه چيم اها ڪشمي توکي وٺي ڏيندم. هل تون هل. ڪرسري. ڪشمي ڪشمي مٿي ۾ ٺور وڌو ٿي.